سخی سرور کی ندی، اے ݙیکھو، اے ندی ہے، جیکوں اساں سرائیکی ٻولی چ نائیں آہدوں۔ اے حضرت سخی سرور دی نویں ندی۔ اے بارش تھی، بارش دے دوران ندی آئی ہے۔ السلام علیکم ویور، سبسکرائبر، سنگت ساتھ، دوست، سرائیکی بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنا تساں سارے بھرا خیریت نال ہوسو، ٹھیک ہوسو۔ بھرا، میں ہاں مظہر عباس، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پیو، سرائیکی ٹی وی چینل۔ بھرا، کیا حال ہے؟ ویڈیو شروع کرݨ توں پہلے جئیں میرے چینل کوں جئیں سبسکرائب نہیں کیتا، میرے چینل کوں کر گھنے سبسکرائب، تے ولا کروں اڳوں مزیدار ویڈیو شروع۔ تے بھرا، اے ݙیہدے پیو، اڄ بارش، چنڳی بھلی بارش تھئی ہے۔ تے بارش تھئی ہے، وت تے ساوا تھی ڳئے۔ تے ہݨ بݨے ولاگ، ٹھیک ہے نا، مزیدار ولاگ شروع کروں۔ میرے چینل کوں جلدی سبسکرائب کر گھنو۔ تے اڄ دا کروں مزیدار ولاگ شروع۔ کیا ہی بات ہے جی، ماشاءاللہ۔ سویرے نال روزہ رکھے سے، روزہ رکھ کے نماز پڑھی، تے نماز پڑھ کے جیویں ولوں نا بارش شروع تھی ڳئی ہے۔ تے بارش تے شروع تھی ڳئی، میں کہیا اپݨے پودے کوں سنبھال آواں، اے ݙیہدے پیو اڄے تھی ہوئے۔ اے پاݨی والا کرے، اے ݙیہدے پیو، اے ݙیکھے۔ اے بارش دا پاݨی کرے ہوئے۔ تے ہݨ ماشاءاللہ دھپ ہی نکل آئی ہے۔ اے ݙیہدے پیو، اے دھپ دے نیچے، دھپ نکتی ڳئی ہے۔ بارش کافی، کافی بارش تھئی ہے، ٻہوں، ٻہوں بارش تھئی ہے۔ جنہاں بڑا ٻوٹا جیڑھا نا، اے ݙیکھے۔ اے اندر ہی پاݨی واندا کرے۔ ماشاءاللہ بھراؤ، ݙیہدے پیو، اے وت ساوی تھی ڳئی، وت ساوی۔ اے وچوں سک ڳئی ہے یار۔ ہاں، اے ݙیکھو، متاں کہ کوڑ میرا بھائی، ݙیکھے بارش دا پاݨی ہے۔ اے بارش اتنا تھئی ہے نا، جتنا آدمی، اے ݙیکھے، ݙیکھے، اے تھی کھڑی ہے، اے۔ ہاں۔ اساں ہݨ میں دھا دھو ستھرا تھی، تے آتے پر ندی آئی پئی ہے، ݙل کے سوکوں ندی نکلنوں، پر ندی آئی پئی ہے، ٹھیک ہے، پاݨی آئی پئی ݙلدے پورے ندی، تے پوری ویڈیو ݙیکھسو ساری۔ ہݨ میں بیٹھا ایں بھرا امتیاز دے نال، ٹھیک ہے نا، میں کہ ایکوں سلام کیتے نا، اے ہک یوٹیوبر ہے، اچھا یوٹیوبر ہے، میکوں سپورٹ ایں کیتی ہے، ایں بھرا کیتی ہے۔ اگر اڄ اے بھرا نہ ہوندا، میکوں سپورٹ نہ ملیا، میرے چینل رکدا رک ونڄے ہا۔ یار کوئی پیغام ݙیوݨ چاہندیں؟ اساں ہر بندے کوں آکھسوں بھئی یوٹیوب چینل بݨاؤ، یوٹیوب چینل تے پیسے ملدن، ٹھیک ہے نا؟ اساں ایں بھائی کوں مشورہ ݙتے، لیکن تساں ایندی سپورٹ کرو جتنا ہو سکے۔ تساں ہی کل کوں یوٹیوب بݨیسو، اساں تہاݙی سپورٹ کرݨی ہے۔ جتنا تھی سکے بھائی دی سپورٹ لازمی کرو، لازمی۔ مہربانی یار۔ آ ڳیا ندی چ، شاید میں سویرے آیا اتھاں، تے ہوں ندی کانا آئی پئی۔ تے ندی آئی ہے 9 وڄے۔ 9 وڄے ندی آئی ہے تے میں ہوں ستا پیا ہم، نندر ہم۔ تے تہاکوں پتہ ہے میں روزے رکھنا، روزے رکھ سمدی نا۔ تے 9 وڄے ندی آئی ہے تے ندی توں نکلنا۔ اے ندی واندی پئی ہے، ݙیہدے پیو۔ ماشاءاللہ، کیا ہی نظارہ ہے، بہترین نظارہ ہے۔ ندی واندی پئی ہے، حضرت سخی سرور لالا والی سرکار دی خوبصورت ندی واندی پئی ہے۔ ڳالھ ہے جیڑھی ݙسݨی ہے، تے میں کہ سوکوں پہلے نہر دی ویڈیو دی ڳالھ گھناں، ٹھیک ہے نا؟ نہر دی ویڈیو سوکوں دی ڳالھ گھناں۔ تے او جیڑھی ڳالھ ہے ݙسݨی ہے، او ولا سوکوں ݙسیساں میں بعد وچ۔ پہلے دور کے سوکوں یقین ہے پاݨی ٹھڈا ہے، ہوں وار میں آیا سوکوں نہر نکالی، ہوں واری میں پاݨی ٹھڈا، ہݨ اے تقریباً 9 وڄے میں سویرے آیا، ہوں لے میں آیا تے ندی کانا آئی۔ تے ولا اے 9 وڄے، ولا اے بارش بڑی کری ہے، اور او ݙیہدے پیو سامݨے۔ اے بارش دا ولا نظام ہے، اللہ خیر کرے یار، دعا کرو اللہ پاک رحم چا کرے، ہݨ بارشاں دی بات چا کرے۔ بارشاں تھیندن یار، فصلاں خراب تھیندیاں پئن یار، اللہ پاک یار فصلاں بچاوے یار، فصلاں بچسن تے کوئی مہنگائی ہٹسی۔ فصلاں ایں بارشاں دی وجہ کہ فصل خراب تھی ویندی ہے یار، قسم نال۔ مگر اساں اے نہیں، میں اے نہیں آہدا بھئی ندی نہ آوے، بارش نہ آوے، اللہ سئیں ݙیوے بارش، رحمت دی بارش ݙیوے، ٹھیک ہے نا، رحمت دی بارش ݙیوے، خیر دی بارش ݙیوے، خیر دی ندی آوے۔ تے اونویں سارا شہر پرسکون امن ہے، پرسکون ہے۔ اے ݙیہدے پیو، اے ندی سویر دے 9 وڄے آئی ہے، اڄݨ تائیں اے ندی واندی پئی ہے۔ ہاں، اڄݨ تائیں ندی واندی پئی ہے۔ سویر دے 9 وڄے آئی ہے ندی۔ ماشاءاللہ، کیا اے ندی واہندی پئی ہے۔ اے دل آہدے اڄ دھاواں، اڄ دھاواں بیٹا۔ دل ایویں آہدے، پر دھاوݨا نہیں، طبیعت خراب وی تھی سڳدی ہے۔ پر گوݙا ہی قابو ہے۔ ہاں، گوݙے درد آ یار، میں ایویں لیٹ آیا اتھاں۔ ندی توں آہدا پیا، ندی 9 وڄے آئی ہے۔ ݙینہہ دے 9 the time آ، ندی اوں ویلے آئی ہے۔ تے میں صبح صبح آیا، روزہ رکھ کے نماز پڑھ کے آیا، میں کہ متاں ندی آئی پئی، کیوں بارش آئی ہے نا، روزہ رکھ کے میں ولیا نماز پڑھی، گھر تے ڳیا، گھر ونڄ کے ݙٹھم بارش آ پئی ہے۔ بارش جیوں ہی رکی ہے نا، میں صبح صبح آیا، اتھاں ݙٹھم اتھاں ندی اوں ویلے کانا آئی پئی۔ تے میں کوئی سنگتی فون مارے تے آکھے ندی آئی پئی ہے تے ندی دی ویڈیو بݨا، میں اوں ویلے ستا پیا ہم۔ ستا ہویا ولا ہݨ میں جیڑھا ولاگ بݨیندا پیا نا، ندی دا ݙیہدے پیو، ندی ٻہوں خوبصورت ندی واہندی پئی ہے۔ اے حضرت سخی سرور دی ندی، اے حضرت سخی سرور دی ندی ہے۔ کیوں شہر حضرت سخی سرور دا ہے نا، کیوں اے حضرت سخی سرور دی ندی ہے۔ ندی ٻہوں وݙی ہے۔ اے او تک ݙیہدے پیو، او وٹے لڳدی پئی، اے ہݨ چھوٹی تھی ڳئی ہے۔ ہݨ ݙلاں متاں وی ندی آ پووے، او نہ ہووے میں ولا لڑھیا ونڄاں۔ سخی سرور کی ندی، ݙیہدے پیو، اے ندی ہے، جیکوں اساں سرائیکی ٻولی چ نائیں آہدوں۔ اے حضرت سخی سرور دی نویں ندی۔ اے بارش تھی، بارش دے دوران ندی آئی ہے۔ اڄ جیڑھی ڳالھ اس ڳئی نا، اڄ والا ٹاپک جیڑھا نا، میں کہ اڄ والا ٹاپک اڳلی ویڈیو تہاکوں ݙسیساں، ٹھیک ہے؟ اڳلا بݨیساں ٹاپک۔ تے اڄ دی ویڈیو میری تہاکوں کیویں لڳی ہے؟ اڄ دی ویڈیو اگر تہاکوں اچھی لڳی ہے تے لائک کریسو، سنگت ساتھ دوستاں کوں شیئر کریسو، میرے یوٹیوب سرائیکی ٹی وی چینل کوں سبسکرائب کر کے گھنٹی دا نشان ضرور دبیسو، کیوں میرے آوݨ والا ویڈیو تساں تک آسانی تک پہنچ سڳے۔ والسلام، پاکستان۔